معزز سامعین، عزیزانی محترم، منی واجہ و دوست و بزرگاں، درستاں چہ پیسر چہ منی طرفا عید الفطر روچ شمارا درستاں مبارک بہ بی۔ دعائیں کہ رب ذوالجلال مارا مئے شمئے ای عبادات کہ رمضان المبارک ماہ توکا کتگاں، روچگ شکلا، تراویح شکلا، ذکر و اذکار و قرآن تلاوت شکلا، اللہ درستاں وتی بارگاہا قبول و منظور بفرمائینی۔ اور رب ذوالجلال مارا شمارا رمضان المبارک ای وڑیں بابرکت ساعت اور رمضان ءَ چہ رند ای وڑیں پر مسرتیں عید بار بار رب ذوالجلال مارا شمارا نصیب بکاں۔ عید مسلمانانی واسطہ رب ذوالجلال ءَ دو مقرر کتا۔ یکیا عید الفطر گوشاں کہ مرچگی روچیں کہ رمضان المبارک ماہ عبادتانی سرانجام دیگا چہ رند رب ذوالجلال ءَ ای عید روچ مسلماناں داتا۔ اور یکی عید آ عید الاضحی گوشگ بی کہ آ عید مزنیں عید گوشگ بی، قربانی والا عید گوشگ بی کہ حج وڑیں عظیم الشانیں عبادتی سرجم کنگا چہ رند رب ذوالجلال مسلماناں بخشاتا۔ عید لفظی معنی بار بار واتر کنگ و آہگ، چونکہ عید ہمو سال بار بار مسلمانانی سرا کیت، چمی واسطہ ایشی نام عید مقرر کو۔ حدیثانی توکا کیت، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتے کہ چہ مکہ چہ ہجرت کو مدینۃ المنورہ پیغمبر ہت، تو اودا چیزی مردم مدینۃ المنورہ توکا پیسرا مسلمان بوتگا کہ آ مکہ اتکگے تاں پیغمبر صلی اللہ علیہ وسلم دعوتا، پیغمبر پیغام سرپد تاں۔ تو واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم وقتی کہ ہجرت کو مدینۃ المنورہ ہت، اودا پیغمبر دی کہ اودے نندوکیں مردمانی ہم لتے مخصوصیں روچاں کہ اے روچا عید منائیناں، خوشی منائیناں، ڈنا درکاں، لیب گوازی وتی روچا گوازیناں۔ پیغمبر آ جست کتاں کہ اے چونی تماشے شما کنگا ہے؟ گڑا آ گوشگا لگتاں کہ اے روچ مئے عید روچیں، اے روچا ما درکائیں، کیل تماشا کنیں، خوشی منائینیں، ہمے روچا، ہمے وڑا وتی روچا گوازینیں۔ تو وقتی کہ اے گپ بوتاں، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، لکل قوم عید و ھذا عیدنا۔ واجہ فرمائیں کہ ہر قوم، ہر مذہب واسطہ عید مقرر ہیں اور عید الاضحی اور عید الفطر طرفا پیغمبر اشارہ کو تو فرمائیں کہ اے مئے مسلمانانی واسطہ عید مقرر کنگ بوتگا۔ بلے اسلام عید اور اسلام ءَ چہ پیسر ایدگہ مذاہب کہ استاں، آیانی عید ءِ توکا وقتے کہ ما غور و فکر کنیں، چاریں، مارا یک بنیادی و مزنیں فرقے کہ گندگا کہ آ اشیں کہ آ قومانی عید وتی ماضی ءِ، وتی گوستگیں زمانگ ءِ یک عظیم الشانیں واقعہ گوں وابستہ ہاں۔ مثلاً عیسائی عید منائیناں 25 دسمبر ءَ، آ گوشاں کہ 25 دسمبر ءَ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام پیدا بوتا۔ چونکہ رب ذوالجلال ءَ مئے برگزیدہ نبی حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام 25 دسمبر ءَ پیدا کتا، لہذا اے روچ مئے واسطہ عید روچے، ما خوشی منائینے، اے مئے واسطہ عیدے۔ ہمے وڑا یہودیانی کہ عید مقرر کنگ بو، ہما روچ گچین کنگ بو کہ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وتی قوم بنی اسرائیل ہمراہی ءَ چہ فرعون ظلم و زوراکیاں چہ نجات حاصل کن، دریائے قلزم ءَ چہ کہ گوزی، یک آزادی زندگی گوازینے، تو اے روچ یہودیاں وتی واسطہ بنی اسرائیلیاں عید روچ مقرر کو۔ تو دنیا ءِ ایدگہ تمامیں مذہب کہ ما چاریں، آیانی توکا مارا ہمے تصور گندگا کیت کہ آیانی گوستگیں ماضی ءِ یک واقعہ گوں آئی عید وابستہ ہیں۔ لیکن مسلمانانی اے دوئیں عید، عید الفطر بہ بی، کسانی عید، یا کہ عید الاضحی بہ بی، مزنیں عید، اے یک واقعہ گوں وابستہ نہیں، بلے ایشی مطلب اے نہیں کہ اسلام تاریخ توکا عظمت والا، مزنیں شان والا تاریخ وقت مارا میسر نہ بوتا، نہ، بلکہ ما گندیں اسلامی تاریخ توکا کہ آ روچا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیداک کنگ بو، اے مئے مسلمانانی واسطہ سکیں بلائیں خوشی ءُ وشی ءِ گپیں، پرچا کہ اے مئے اہل سنت والجماعت عقیدہ ہیں کہ رب ذوالجلال ذات کہ خالق ہیں، خالقا چہ علاوہ اللہ ہرچ کہ مخلوقے ہا، اللہ مخلوقانی توکا درستاں چہ افضل ترین ذات کہ ہستیں آ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ذات ہیں، درستاں چہ افضل تر۔ پورے انساناں چی افضل تر، جناتاں چی افضل تر، فرشتاں چی افضل تر، یہاں تک کہ ایدگہ نبی و رسول و انبیاء کہ رب ذوالجلال پیدا کتگاں، تمامی نبیانی سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو پیغمبر پیدائش بلا شبہ مسلمانانی واسطہ اسلامی تاریخ کا یک عظمت والا واقعہ ہے، لیکن رب ذوالجلال پیغمبر پیدائش یہ عید روچ مقرر نہ کو۔ ہمیں وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم کے شش نبوی معراج رو، رب ذوالجلال گوں ملاقات بی، اللہ نبیاں گوں ملاقات کاں، جنت و جہنم سیر بی، سدرۃ المنتہا رو، اور یکیں شپے توکا پدا پیغمبر واپس بی بیت المقدسہ، بیت المقدسہ چہ مسجد حرامہ۔ تو اے ہم یک اسلامی تاریخ توکا یک عظمت والا واقعہ ہے، لیکن اے روچ ہم اسلام توکا عید مقرر کنگ نبو۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم مکہ چہ ہجرت کا مدینۃ المنورہ کے، مدینۃ المنورہ گوں آہگ اسلام اجتماعی زندگی بی بی، عید نماز بی بی، جمعہ نماز بی بی، جماعت نماز بی بی، زکات قانون و اصول بباں، روچگانی دارگ بی بی، یا کہ اسلامی حدود و حد کے استاں، اے درو مدینۃ المنورہ توکا مقرر کنگ بوتاں۔ اے ہجرت مسلمانانی واسطہ عظیم الشان واقعہ یا۔ ہمیں وڑا بدر میدانا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم 313 نہتہ ایں کہ آیاں آ زمانگے ہچ قسم جنگی سلاح و سامان گونے، ہچ قسم اسلحہ گونے، آئی مقابلہ ہزارے آ زمانگے ہر قسم اسلحہ لیسی فوج ایں۔ تو 313 ہزار مقابلہ کن اور ہزار لشکر شکست دا۔ قرآن مجید توکا رب ذوالجلال غزوہ بدر یوم الفرقان قرار دا، یعنی حق اور باطل درمیان فرق کنوک۔ لیکن اے وڑیں عظیم الشانیں واقعہ چی باوجود رب ذوالجلال مسلمانانی واسطہ ہما عید کہ مقرر کتا، یک ماضی واقعہ گوں وابستہ نہ کو، بلکہ مسلمانانی دوئیں عید بباں، گونڈی عید بی شر، مزنی عید بی شر، اشانی تعلق ہر مسلمان وتی جندے عبادت، ہر مسلمان وتی جندے اطاعتا گوں وابستہ ہیں۔ گونڈی عید رمضان المبارک کے 30 روچے یا 29 روچے، یک ماہ مکمل مسلمان کے روچگ داراں، اشیا چی بعد بطور انعام رب ذوالجلال آیاں عید وڑیں یک عظیم الشان عبادت آیانی سپردہ کو۔ عید وڑیں عظیم الشان عبادت آیاں دات۔ ہمیں وڑا مزنیں عیدا بزوریں، عید الاضحی، مسلمان یک عظیم الشان عبادت سر انجام دیاں۔ 9 ذوالحجہ عرفات میدانا کہ حج مستریں رکن عرفات میدانا وقوف عرفہ شکل ادا کنگ بی، اے 9 ذوالحجہ، پدا 10 ذوالحجہ مسلمانانی واسطہ رب ذوالجلال عید روچ مقرر کو۔ مطلب چی ہیں؟ تو مسلمانانی عیدا گوں مسلمانانی جندے عبادتا گوں وابستہ کنگ، تو گویا کہ رب ذوالجلال مارا شمارا اے پیغام دیگ لوٹے کہ شمے کامیابی، دنیا و آخرت کامیابی ضمانت شمے جندے کرداریں، شمے جندے اخلاقیں، شمے جندے عبادتیں۔ اگاں شمے توکا نیکی جذبہ ہا، شمے توکا نیکی عمل کنگے کردار ہا، اگاں شمے توکا جوہر ہا، شمے جندے عمل ذریعہ گوں شمے تاریخ وابستہ ہیں، شمے ترقی وابستہ ہیں، شمے جندے عمل وجہ چے، شمے جندے عمل ذریعہ شمے ناکامی وابستہ ہیں۔ یعنی ہما وڑا تئی جندے عمل نیک بی، تئی کردار شر باں، تو جد و جہد کنے، تو رب ذوالجلال ترا کامیابی داں۔ اگاں نہ، تئی جندے توکا ہچ نے، جد و جہد نے، کوشش نے، نیک اعمال نے، غریبانی مدد نے، عبادت سر انجام نہ دیے، تو اشی وجہ چے ای عید تئی واسطہ سعادت نہیں۔ چمی واسطہ حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ مشہوری قولے، حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ عید روچا اعلان کو اور فرمائتے کہ اے عید مبارکیں ہما مردمانی واسطہ کہ رمضان المبارک ء روچگی داشتگاں، تلاوتی کتا، عبادت گوازینتا، آیانی واسطہ آیاں عید مبارک بی بی۔ اور فرمائیتی کہ ہمایاں کہ رمضان المبارک ء بغیر عذرا روچگ نہ داشتا، بچا یکی معذوری ہو، آ رب ذوالجلال وت اجازت داتا، بغیر عذرا ہٹا کٹائیں، سلامتیں، برابریں، آئی رمضان المبارک ء عبادت نہ کتگاں، روچگ نہ داشتا، فرمائیتی کہ آئی واسطہ من ابن مسعود طرف تعزیت ہیں۔ آئی واسطہ پرسا نندگ لوٹی، ہنچو کہ مردم میت سرا پرسا نندے کہ یک مردمے مارا چہ جدا بوتا، یک وارثے مارا چہ جدا بوتا، یک دوست و عزیزے جدا بوتا، مردم غم کاں، تعزیت کاں، پرسا نندے۔ فرمائنی کہ ہما مردم کہ رمضان المبارک بابرکتیں ماہ روچگا نداری، آئی واسطہ عید مبارک نہیں، بلکہ تعزیت ہیں۔ آئی واسطہ مردم پرسا نندگ لوٹی، مردم غم کنگ لوٹی کہ عید وڑیں یک مبارک عبادتی تئی دستا چہ یلہ بوتا۔ کہ رمضان مبارک ماہ عبادت، روچگ شکلا، تراویح شکلا اور قرآن مجید تلاوت شکلا، ذکر و اذکار شکلا تی دستا چہ یلہ بوتگا۔ حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ متعلق کیت کہ چکا لباس پراں، عید روچیں، بلے نوکیں لباس نہ، کوہنیں لباساں۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گریوگا لگت، گریتے۔ حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جستی کاں، منی پہ چیا گریوگا ئے؟ گوشی، منی چک، من چمی واسطہ گریوگا ہاں، تو دراگا ئے، عید نماز واسطہ روگا ئے، بازارے بچک و مردماں تو گندے، ہر یک یا ڈولداریں خوبصورتیں نوکیں لباس پریں، تو امیر المومنین عمر بن خطاب چکے، اور تئی جسم سرا ای لباس کہ تو پوشتا، کوہنیں لباسے، ششتگیں لباسے، بلکہ تئی دل غمگین بی، اور تو تئی دل پروشی، ہمے واسطہ تئی ہمے دل پروشگ غمگین بوگ خوفا کہ منی چکا شر لباس پر نئے، من گریوگ پیدا کیں۔ شی فرمائنی کہ حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرمائیں کہ ابا جان، ایو گریوگے مقام نئے، منی دل نہ پروشی، من غمگین نہ، بلکہ دل رنج و غمگین ہما شخص بی بی کہ اللہ رضا یا حاصل نہ کو۔ غمگین اور دل رنج ہما شخص بی بی کہ آئی مات و پت آئی چی ناراضاں۔ فرمائتے کہ منی ابا جان، من زانی کہ تو منا راضی، ہمی امیدا کہ مردم پت راضی، آئی رب گوں آئی راضی بی۔ منا امیدی منی رب منا چی راضی۔ اگاں ای لباس منا گورانے نوکیں نہیں، بلی نہیں، کوہنیں لباسے، بلے ششتگ و پاک و صافیں، تو راضی ہے، گڑا رب راضی۔ پرچا کہ حدیث توکا استیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائے کہ رب راضی کنگ پت و مات راضی کنگ توکا ہیں۔ اور رب ناراضی ای پتے ناراض کنگ توکا ہیں۔ مطلب اشیں کہ اگاں یک چکی فرما برداریں، وتی پتے راضی کتا، گویا کہ ای چکے گوما رب راضی بی۔ اگاں نافرمانی وتی عمل و کردار وجہ چے وتی پتے ناراض کتا، گڑا ای چکے گوما رب ناراضیں۔ حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی بارہ کہ عیدا ہفتگے بچتا، ہفتگے بچتا، کیت وتی ماتے کرا گریوگائیں۔ فاطمہ یہ ماتے نام ہے۔ ماتے جست کن چیا گریوگائے؟ سببا نہ گوشی، وجہا ذکر نہ کا، بار بار گوشی، تو تنی کہ رمضان المبارک ماہ چمی واسطہ گریوگائے، عمر تی کسان؟ گوشی، نا، ما یہ واسطہ نہ گریوگا ہاں۔ تو بلکہ شدی کہ چمی واسطہ گریوگا؟ ایشی نا، من شدا نہ گپتا۔ ترا بلکہ دوستی و سنگتیا چیڑینتا، جتا، تکنت کتا، تکلیف داتا؟ گوشی، نا، اے واسطہ ہمو نہ گریوگا۔ بار بار ماتے جست کن، آخر تو گریوگا اے چیا؟ گوشی، ما ہمے واسطہ گریوگا ہاں کہ ہفتگیا چی بعد عیدی، عید موقع ایدگہ وزیر و گزیرانی چک نوکیں لباس آیاں زیبتنے، نوکیں لباس آیاں پر کتا، عید واسطہ درکا ہاں۔ من اے وقت امیر عمر بن عبدالعزیز چکاں اور منا گد نے، ہمے گداں تو گشے کہ من وتی دست سر شودینی صاف کہ ہمیشہ گورا بکن برو۔ من ہمے واسطہ گریوگ پیدا کیں۔ گڑا اس چکا ساڑی نی ٹپی، چک واب کپی۔ حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ کہتے ہیں۔ تو آئیے جنین، یعنی ہما چکے مات فاطمہ، عمر بن عبدالعزیز گوشی کہ واجہ، یک گستاکی معاف، تئی چک مرچی اتکا گریتگے اور بار بار ہمیں گریوگا بوتا کہ ہفتگے بعد عیدی منا نوکیں لباس نے، لہذا تو چونکا وتی چکے واسطہ عید نوکیں لباس بندوبست بکن۔ عمر بن عبدالعزیز رحمہ اللہ تعالی فرمائنی، وقت بادشاہ ہیں، فرمائنی کہ منی جنین تو سرپد ہے، ماہانہ منا چچو درہم ما امیر المومنین تنخواہ رسی، اے تنخواہ میگ و لاپا و ورگ و ایدگہ ضروراتاں بس نبی، گڑا ہمو عیدا وتی چکا نوکیں لباس ما چتو دات کئیں؟ ممکن نہیں۔ گڑا گوشی وتی جنینا، تو چونکا اگاں تئی کرا چیزی ہا پرشت و پوشے بکاں، چیزی بہا کاں اور جوڑے نوکیں لباس بدو وتی چکے عید واسطہ۔ جنین گوشگا لگی کہ منی کرا ہچ نے، ہرچی سورے کہ منا پت و ماتے طرفا چہ رستا، ہما ہار کہ منی پتا منا داتا، اے ہم تو مسلمانانی خزانہ توکا، بیت المال توکا جمع کتا۔ نو چوشیں چیزے نیست کہ ما آیا بہا بکیں اور وتی چکا نوکیں لباسے گریں بدیں۔ فرمائنا کہ حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ علیہ خط نبشتہ کاں وتی آ وقت وزیر خزانہ ناما۔ خط توکا چے نبشتہ کاں؟ نبشتہ کاں کہ ترا چے گزارشیں کہ من عمر بن عبدالعزیز آؤکیں ماہ تنخواہ پیشگی بدے تاکہ من وتی عید واسطہ، وتی چکانی واسطہ کہ انتظامی کت بکئیں۔ وتی قاصدہ دنتے کہ خطہ بزور وزیر خزانہ کرا برو اور ہرچی ترا داں ہمیشہ چیرکانی بزور بیا منی کرا سر بکن، احتیاط گوما حفاظت بکن بیارے۔ تو ای قاصد رو ساعتے بعد کہ پدا دگہ خط گون نے، زر گون نے، خط گون نے۔ عمر بن عبدالعزیز حوالہ کاں۔ عمر بن عبدالعزیز خطا چاری، اور وزیر خزانہ نبشتہ کتا کہ امیر المومنین، تئی ہر حکم منی سر و چمیں، تئی حکم پورا کنگے واسطہ من تیاراں، بلے اشیں کہ تو منا اے گپے گارنٹی دات کنے کہ اے ماہ پورا بوگا گوں تو زندگ بے۔ اگاں ماہ پورا بوگا چہ پیسر تو وفات بوتے، گڑا اے ماہ تنخواہ حقدار تو نہ ہے۔ پرچا؟ پرچا کہ تو کار نہ کنگا ہے، تنخواہ چیئے واسطہ رسگا ہے؟ ہمیں واسطہ کہ مسلمانانی امورانی ذمہ داری تئی سرا ہیں۔ تو مسلمانانی امیر ہے، آیانی کار و کنش، آیانی تئی ڈیوٹی ہما کہ ترا دیگ بوتا، آئی پورا نہ کنگا ہے، لہذا اے تنخواہ مستحق تو نہ ہے۔ اگاں پیسرا مرتے، گڑا اے غریبانی زر کہ بیت المال ءَ سرکاری خزانہ کہ جمائیں، گویا کہ اے چورا و جنوزام و غریبانی زر تو ورگا ہے۔ تو آیا قیامت روچ وڑا اے بوجھ برداشت کت کنے؟ تو اے موقع حضرت عمر بن عبدالعزیز رحمہ اللہ گل بی، وتی وزیر خزانہ دست چیرے مردماں نمڑی گوں، فرمانی کہ یک خطے نبشتہ کا یہ نامہ، شی تئی باز باز مہربانی، تو اے من عمرا یک بلائیں ہلاکت و بربادیا چی بچاریں۔ واقعی اگہ ما پیسرا بمرتینا، اے تنخواہ کہ منا رسگا ایں، غریب و چورا و جنوزامانی تنخواہ آئیے مالیں، اے منی بڈا بوتگا، گڑا قیامت روچا گوں اے مالا، اے غریبانی، اے خزانہ زر ما چتو برداشت کتگتن، دگہ رب ذوالجلال بارگاہ پیش بوتگتا۔ تو ہمیں حالتا وقت گوزاں بی، ہفتگ پورا بی، عید بی، پوریں دنیا گندی کہ امیر المومنین کوہنیں لباسی گورا، چکے دستے گپتا، عید نمازا عیدگاہ نماز وانینگے واسطہ روگا ہیں۔ بچا آ وقت بادشاہ بوتگا، آ وت پیش امام بوتگا۔ آئی وتی چک دستا گپتا، چکا ہما لباس گورائیں، ہم آ ششتگین کوہنیں لباس پاکیں، اور امیر المومنین وقتا ہم آئی آ وقت امیر المومنین بادشاہ کوہنیں ششتگیں پاکیں لباس گورائیں، عیدگاہ کیتی نماز وانینی۔ عمر بن عبدالعزیز ای موقع یک تاریخی جملہ ای گوشی، فرمائنی کہ عید نوکیں لباس گورا کنگے نام نہیں، عید نوکیں چپل پادا کنگے نام نہیں، عید وتار و سنگارگ و صاف کنگے نام نہیں، بلکہ عید بنیادی مقصد ہمیشیں کہ انسان اللہ شکرا بگی، ہمیں توفیق عبادت رب ذوالجلال آیاں داتا اور استغفار بکاں۔ ہمیں عبادت توکا ہما کمی کوتاہی بوتا، رب ذوالجلال آئی معاف بفرمائنی۔ عربی زبان مشہوری مقولہ ہاں، فرمائنی کہ لیس العید لمن لبس الجدید انما العید لمن امن من الوعید۔ عید آ مردم نہیں کہ نوکی لباس پر کتا عیدا پیداکیں، نوکی پوشاک گورا ہیں، بلکہ عید ہما مردمے گیں لمن امن من الوعید، ہما کہ اللہ عذابا چی وعیدا چی بچے۔ یک مردمے کوہنی لباسی گورا، کوہنی چپلی پادا، کوہنی کلاہی سرائیں، عید روچا آئی گنجائش نہ بوتا، عید روچا نماز واسطہ کیت۔ بلے ایشی رمضان مبارک روچگ داشتگا، تراویح ونتگا، ذکر و اذکار و نیکیں اعمال گوں تی رمضان گوازینتا، قرآن و سنت مطابقا ای مردم کامیابیں۔ دگہ یک مردمے بغیر عذر، ہچ عذر و تکلیفی نی، رمضان روچگی ہم نہ داشتگاں، تراویح ہم نہ وانتا، اللہ عبادتی نہ کتا، رمضان ماہ اللہ نافرمانی گوازینتا، بلے رمضان روچ پورا بوتگاں، نوکیں کاٹنی گورا لباس، نوکیں چپل و بوٹی پادا، نوکیں ڈولداریں کلاہی سرائیں، پاگی بستگیں، عیدگاہ کیتی نماز واسطہ، ایشی عید نہیں۔ عبداللہ ابن مسعود صراحتاً فرمائیت کہ ایشی واسطہ عید وعیدی سزا ہے اور ایشی پرسان اندگ لوٹی، ایشی تعزیت ہے۔ اور دیما فرمائنی، لیس العید لمن تبخر بالعود انما العید للتائب الذی لا یعود۔ عید آ، ای عید نہیں آ مردمے کہ شریں خوشبوئی وشیں جتگی درتکا، بلکہ عید ہما مردمے گیں کہ آ گناہ چی رمضان المبارک ماہ توبہ کتا، پدا ای گناہ طرفا واپس نیے۔ یعنی ای نہیں کہ یار اللہ منا توبہ ایں، اللہ منا توبہ ایں، زبان گوشی بلے فوراً ہما عمل کن۔ چمی واسطہ علماء کرام فرمائنتا کہ توبہ دو قسماں۔ یک مردمیا غلطی کو، گناہی توکا مبتلا بوتا، پشومان بو، توبہ کو، ای عمل دوپارہ نہ کئیں۔ یک کہ اوشاں توبہ اجمالی، فوراً توبہ کنگ، ایشاں اللہ منا معاف بکن، یا اللہ من غلطی دوپارہ نہ کئیں، دلا چہ پشومانے، آئندہ پکا ارادہ کتا ای گناہ دوپارہ منی دستا نبی۔ اے توبہ، بلے ایچکا چہ تی توبہ قبول نہیں، بلکہ تفصیلی توبہ ترا کنگی۔ اگاں تو حقوق العباد یہ مرتکب بوتگے، مثلاً یکے زمین برتا، یکے مال وارتا، یکے تکلیف داتا، تو توبہ کنے، اللہ منا توبہ ایں، اشی امبرائی ہما یہ زمین تو برتا، یہ زمین ترا حوالہ کنگی، نو تی توبہ مکمل نا۔ اے نہیں کہ تو توبہ کنے لیکن آئیے مال وارتا، مالا نہ دیے، آئیے زمین برتا، آئیے زمین نہ دیے، آئیے جن تکلیف داتا، آئی تکلیفے واسطہ معافی نہ لوٹے، صرف اللہ کرا دست چستاں، یا اللہ منا معاف کن، یا اللہ منا معاف کن، یا اللہ منا توبہ ایں۔ اے قرآن و سنت روشنیا اے توبہ قابل قبول نہ ایں۔ مثلاً تو اگاں حقوق اللہ مرتکب بوتگے، فرض نماز نہ وانتا، پشومان ئے، نو اللہ کرا توبہ کنگائے، یا اللہ اے زمانگیا من نماز نہ وانتا، کوتاہی بوتا، من توبہ ایں، آئندہ من نماز وانی۔ اے تئی اجمالی توبہ ایں۔ تفصیلی توبہ چی ایں؟ تفصیل ایش ایں کہ ایشی توبہ امبرائیا وتی فرضانی قضایانی وانگا ہم شروع بکا۔ اے نہ کہ تو شما توبہ کتا، ہرچی فرض نماز پشتا شتا شتا، نو دیما نماز وانی؟ نہ، بلکہ قرآن و حدیث روشنیا اسلام مارا اے تصور داں کہ پشت ہر نماز تئی قضا بوتا، آیانی قضا ہرچی زورتر بیا، ای قضا ترا وانگی ایں۔ لہذا فرمائتے کہ اصل عید ہما مردمے گیں کہ توبہ کن وتی گناہاں چے اور پدا واپس نبی۔ دیما فرمائتے، لیس العید لمن رکب المطایا، انما العید لمن ترک الخطایا۔ عید آ مردمے نہ کہ عیدا کہتے شریں پراڈو یا سواریں، شریں سواری یا سواریں، بلکہ عید ہما مردمے گیں لمن ترک الخطایا، گناہاں یلہ بداں۔ اگاں تو رمضان مبارک ما گناہ یلہ داتگ اور آئندہ واسطہ تئی پکا ارادہ ایں کہ گناہ من نہ کئیں، تئی عید ایں، عید ترا مبارک ایں، تئی واسطہ سعادت ایں، تئی واسطہ سعید ایں۔ و اگر نہ، گناہ توکا مبتلا ئے، صرف نوکیں لباس پر کتا، عیدگاہ پیداک ئے، شریں سواری سوار ئے، شریں پراڈو سوار ئے، ایشی وجہ چہ تئی عید نہ ایں۔ دیما فرمائے، لیس العید لمن بسط البساط، انما العید لمن جاوز الصراط۔ آ مردم عید نہ ایں کہ عید روچا وتی لوگے توکا بہترین قالین اور بہترین چیرگیج پر کت، پچ کتا کہ من لوگ صاف ایں، سترا ایں، قالین پچیں، ہر یکی بیتیں۔ نہ، ایشی عید نہ ایں، بلکہ عید کجام ایں گے؟ انما العید لمن جاوز الصراط۔ عید ہما مردم ایں گے کہ رمضان المبارک ما نیکی اعمال کتا اور وتی واسطہ چا پل صراط گوزگ راہ ہموار کتا۔ آئیا عبادت وجہ چی انچی اعمال کتا، کردار کتا، انچی نیکی کتا کہ ای نیکی سببا چی نو ایشی واسطہ راہ پچاں کہ پل صراطا چو گروک شمے وڑا بگوزی، رب ذوالجلال حکم جنت الفردوس داخل بی بی۔ اصلی عید ہمے مردم واسطہ ہیں۔ اور دیما حدیث توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے مردم کہ اے صفات گوں وتی عیدا کن، گوں عبادتا، گوں بندگیا، گوں اللہ فرما برداریا، رمضان مبارک روچگاں گوں، تراویحا گوں، تلاوت و ذکر و اذکارا گوں، ایش عید وتی تمام رمضان گوازین، نو عید نماز واسطہ عیدگاہ کئے۔ ایشی بدلہ چی ہیں؟ حدیث قدسی ہے۔ حدیث توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ یوم عید بی، عید روچے واسطہ لفظ کہ استعمال کنگ بوتا یوم الجائزہ، اور عید شپے واسطہ ما لفظ استعمال کنگ بوتا لیلۃ الجائزہ، اور عید روچ یوم الجائزہ، انعام روچ مقرر کنگ بوتا کہ یک مردمے کہ عید روچا عیدگاہ کیت رب ذوالجلال آیا انعام داں۔ انعام چطور داں؟ کجا شکلا داں؟ اللہ آئی صفات چطور بیان کتگا؟ حدیث ہستیں، حدیث قدسی، واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں، وقتی کہ عید روچ بی، روچگدار عیدگاہ نماز واسطہ دو رکعت نفل واسطہ کہ عیدگاہ جمع بیت، عیدگاہ درو روچگدار مچ باں۔ رب ذوالجلال وتی پرشتاں مخاطب کاں کہ بچارے منی بندہاں، رمضان المبارک ماہ روچگی داشتگاں، مرچی صوبے سرا ملا ای عیدگاہ منی اللہ عبادت غرضا، منی اللہ شکر ادا کنی غرضا جمع ہاں۔ تو اے مردمانی بارہ تو چی گوشے کہ آئیں وتی مزدوری پورا کتا؟ تو پرشتہ گوشگا لگا، رب ذوالجلال، اصول ہمیشیں، قاعدہ ہمیشیں کہ ہر یک مردمی وتی مزدوریا پورا کاں، مزدورا آئی مزدوری مکمل دیگ بی بی، آئی اجر مکمل دیگ بی بی۔ رب ذوالجلال فرمائنی کہ اے پرشتہ ہاں، او ملائکہ ہاں، شما گواہ بہ بے، من رب ذوالجلال ءَ وتی علو شان قسمیں، وتی عزت سوگندیں کہ ہر یک مردمے کہ عیدگاہ جمع بوتا، رمضان المبارک عبادتی کتگاں، من رب ذوالجلال ءَ ایشانی تمامی گناہ معاف کتگاں، اور ای عیدگاہ توکا ہرچی کہ من رب ذوالجلال ءَ چی سوال کناں، آیانی سوال ما پورا کہیں۔ ہرچی کہ رب ذوالجلال ءَ چی من ربا چی طلب کناں، لوٹاں، آیانی لوٹے پدا من رب ذوالجلال آیاں عطا فرمائنے۔ عید نماز کہ ختم بی، واپس من وتی لوگانی طرفا روگا باں، من رب ذوالجلال طرفا چی اعلانے کہ من اللہ اشانی پشت تمامی گناہ بخشتگا۔ تو اندازہ بکن، رب ذوالجلال کہ اعلانے، ای چنچکیں بلائیں سعادتی، چنچکیں بلائیں نیکبختی۔ ما نماز وانے، رب راضی بی بی، روچگ داریں، رب راضی بی بی، زکات دییں، رب راضی بی بی، حج کنیں، رب راضی بی بی۔ گویا کہ ہر نیکی ما کنیں، غریبی، نیزگاری، چورئی، جنوزامی کہ کمک کنیں، مقصد ہمیشی کہ رب راضی بی بی۔ تو رب ذوالجلال وتی رضا اعلان کنیں کہ من رب چطور راضی بی۔ من ہما مردماں چہ آیاں راضی بی، آیاں بخشی، معاف کئیں کہ رمضان مبارک روچگی داشتگاں اور عیدگاہ جمع بن، دو رکعت نفل بطور شکرانہ وانا۔ عید نماز واجب ایں کہ عید نماز تو وانگے بطور شکرانہ، اللہ شکر ادا کنگے رب ذوالجلال کہ تئی شکریں تو منا توفیق دا کہ رمضان المبارک ماہ روچگ من داشتاں۔ یا اللہ تئی شکریں کہ تو منا ای توفیق دا کہ رمضان المبارک ذکر و اذکار تو منی قسمتا کتاں، تراویح منی قسمتا کتاں۔ نو اللہ شکرا ادا کنے، عیدگاہ جمع بوگائے، دو رکعت نماز وانگا ہے۔ اور علماء کرام فرمائنا کہ عید موقع مردم لتیں چیزانی خاص طور پر خیال بداری۔ پرچا کہ ای مردمانی متعلق پد وعید، عذاب، سزائے تذکرہ بوتا۔ تو عیدگاہ کہ کائے، عید مارا شمارا اے درس داں، اولی درس اشیں، بچا عیدگاہ پوریں بازار مردم جمع ہاں۔ درو صف بستگاں، اوشتاتگاں۔ نماز واسطہ کہ اوشتاں کوپگ ما کوپگاں، پاد درستانی برابراں، یکیں صفے توکا اگاں یکے امیری، یکے غریبی یک جاگہ اوشتاتگاں، یکے اگاں شرزاتے، یکے کمزاتے، دوئیں یک جاگہ اوشتاتگاں۔ تو اے مارا شمارا عید نماز ذریعہ اے سبق رسگائیں کہ اسلام شمارا اولی چیز اتفاق و اتحاد درسا داں، صلہ رحمی درسا داں۔ اے مبی تئی دل توکا اے تکبر پیدا بی بی کہ من مالداریں لہذا من غریبا چہ شرتراں۔ اے نہیں کہ تئی دل توکا اے فکر توکا اے خیال پیدا بی بی من شرزاتی لہذا فلانی چہ شرتراں۔ نہ، بلکہ حدیث توکا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اور قرآن توکا رب ذوالجلال اعلان فرمائیں کہ اللہ کرا درستاں چہ افضل ترین شخصیت، افضل ترین مردم ہمائیں کہ آئی توکا پاریزگاری و خدا ترسی و تقوی بی بی، درستاں چہ افضل ترین۔ لہذا مردم یکی دومیگا وتی برات بسمجھی۔ انما المؤمنون اخوہ گوشگ بوتا کہ یک مسلمانے دومی مسلمانے براتیں، آئیے گوما صلہ رحمی بکاں۔ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نصیحت کو، فرمائیتی کہ اے عبداللہ، تو مردماں سلام بدے، ہر یکی گندے سلام بدے، پجئی کارے شر، نیارے شر، سلام شنگ بکاں۔ اور فرمائیتی کہ نماز بوان، ہما ٹیبا کہ مردم واباں، اور آخرا فرمائیتی کہ مردمانی گوما صلہ رحمی بکاں، قطع رحمی مکاں۔ تئی سیادے، رشتہ دارے، سیاد و وارثے، تئی کوشش ہمے بی بی کہ منی برات گوما وشان بی بی، تئی کوشش ہمے بی بی کہ منی سیاد و وارث گوما یک بباں۔ تئی عمل، تئی کردار، تئی زبان، اشی ذریعہ چی تئی برات، تئی کس، تئی قوم چہ تو ناراض مبی۔ اور حدیث توکا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم چہ نفلی نماز و روچگ و صدقہ چی افضل تر گوشتا کہ یک مسلمانی دوئی مسلمان گوں اتفاق کنگ بی، یک کنگ بی۔ اور پدا رشتہانی توکا درستاں چی نزدیک ترین رشتہ کہ ہستیں، آ مات و پتے رشتہ ہیں۔ اور حدیث توکا ہستے کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم پتے رضامندی رب وتی جندے رضامندی، اللہ رضامندی گوشت۔ پتے ناراضی اللہ ناراضی گو۔ اور ماتے متعلقہ اللہ پاکی رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مردمے ماتے پادے چیرا جنتیں۔ تو انسانے دستیں، زبانیں، پادیں، پوریں جسمے توکا ہما حقیر ترین اعضا کہ سمجھگ بی، آ پاد سمجھگ بی۔ اگاں یکے یکے توہین کنگی گڑا آئی پادا آئی نیمگا شار داں۔ اور اگاں یکے آئی الفاظ ذریعہ توہین کنگی، گڑا آئی گوشی کہ ما فلانیا وتی پادانی مٹ نکیں، آئی قولا، اشی فعلا، اشی عملا وتی پادے ٹوکر کئیں۔ لیکن ماتے ہمیں قدم متعلقہ، قدم زانے کجام، پادے کجام حصہ گوشاں؟ قدم پادے ہما حصہ گوشاں کہ گپیگا چہ جلتریں۔ تو اندازہ بکاں کہ ماتے قدم اشی متعلقہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنگا کہ اشی چیرا جنت ہیں۔ مطلب چی ہیں؟ مطلب اشی کہ ماتے خدمتا بکاں، آئی اطاعتا بکاں اور انچیں اعمال بکاں، اشی ذریعہ تئی مات چہ تو راضی بی بی۔ اور ماتے زبانا ما دعائے دا کہ رب ذوالجلال قبول کاں۔ حدیث ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ مات و پتے دعا چکے حقا قبول بی، مظلوم دعا رب ذوالجلال رد نہ کاں، اور ہما بادشاہ کہ انصاف والا بادشاہ بی بی، عدل بکاں، اشی دعا رب ذوالجلال رد نہ کاں۔ امام بخاری رحمۃ اللہ علیہ نام ما شما اشکتا۔ امام بخاری رحمۃ اللہ علیہ پیداک بی، پیدائشی کوریں، نابینا بی پیدائشی۔ امام بخاری رحمۃ اللہ علیہ کہ قرآن ءَ چہ رند درستاں چہ صحیح تریں کتاب آئی ءَ نبشتہ کتا۔ پیغمبر حدیثی صحیح جمع کتگاں، کوریں، مات پریشانیں اور تہجد نماز ءَ پاد کے دعا کاں، یا اللہ منی چک کوریں، آئی چماں روشنا بکاں، یا اللہ آئی چماں روشنا بکاں۔ یک روچی گوئی صبح پاد کے ماتے چم، انگا چکے چم کوریں۔ دعا کا، دعا کاں، روایتاں توکا کہ، کہ سیمی روچا دعا کاں، تہجد مصلی سر اوشتا دعا کاں، دعا کاں، مدے واب کپی۔ واب گندے آ گوشگ لوٹے کہ تئی ماتے مخلصیں دعائے برکتا رب ذوالجلالہ تئی چکے چم روشنا کتگا۔ صبح سرا واب پاد کے امام بخاری رحمۃ اللہ علیہ پاد کے گوشی اماں ما درست گندگا ہاں۔ اور ما شما امام بخاری حالت زندگی سرپدے نا کہ آ رب ذوالجلال پدا ہمیچو شعور دا، ہمیچو عقل دا، اور ہمیچو ذات دا کہ اللہ پاکیں کلام قرآن مجید ءَ چہ رند صحیح ترین کتاب بخاری شریف آئی نوشتہ کو۔ شیخ عبدالرحمن سدیس شما نام اشکتا، کعبۃ اللہ مسجد حرام امام زندگی حیاتیں۔ آئی متعلقہ شما قرائت اشکتگاں، ہر وھدی کہ ہمیں آیات رسے کہ رب ذوالجلال مات پت تذکرہ کا، نماز توکا گرے، اسکاری تو گرے، باز مشکلے آ گو دیما رو۔ اشی متعلق اشی مردمان جست کو، گوشی کہ کسانیا ما سک شیطانی کتا، لوگ مردم تنگ کتگا۔ یا روچی مئے لوگا لہتے مہمان اتکا، مہمان اتکا، منی ماتا نارشت مارشت گراستا مہمانانی واسطہ۔ گوشی ما گونڈوے بوتگاں، شیطانی بوتگاں، نو ورگ ٹیم نزدیک بوتا، نو چیزی وقتا چر ورگ ٹیم من گپتا ریک زرتا و گو ہمیں ورگان توکا مان کتا۔ مات اتکا چاری لوگا پچکا نارشت ریکا پراں۔ شی فوراً ماتا گوشتے، درو عبدالرحمن کاریں، برو تے رب، برو اللہ ترا کعبہ امام بکنا۔ بار بار زبان ہمیں در اتکا، من کاری غلط کتا، بددعائی نہ داتا، نیک دعائی۔ دعا چی بوتا؟ بار بار من ہمیں گوشتے، برو ترا اللہ کعبہ امام کنا۔ گوشی من زانی منی مات دعائے برکتیں، مرچی رب ذوالجلال من ای توفیق داتا کہ بیت اللہ ما امام۔ اور قرآن توکا مات و پت تذکرہ وقتی کہ بی گڑا منی چمانی ہرس نداراں کہ رب ذوالجلال چونی مقامی درجہ من عبدالرحمن داتا، وجہ و سبب چی؟ منی ماتے نیک دعائی سبب ہے۔ اور آئی پشتا کروڑانی مسلمان، لکھانی مسلمان آئی پشتا نماز وانتا۔ کعبۃ اللہ دیما، حجر اسود دیما، اور بیت اللہ دروازگ دیما، پورا دنیا ہے مسلمان کہ پورے دنیا مسلمان جمع شیخ عبدالرحمن السدیس دیما اللہ اکبر کن۔ آئی اللہ اکبر آ گوں درستانی دست چستا۔ اللہ اکبر کا رکوع رو، تمام امت رکوع کپتا کہ اب شیخ عبدالرحمن سدیس رکوع ہیں۔ یہ مقام پرچہ داتا؟ ماتے نیک دعایانی وجہ چے۔ لہذا یہ عید روچا خاص کر وتی ماتے کرا مردم نیک دعائی بگی اور بگوشی کہ منی مات منی واسطہ نیک دعائی بکن، دعا طلب بکن۔ ہم تورا مئے کرا علاقہ معاشرہ توکا دعائے طلب کنگے اور دعائے درخواست کنگے رواج ختم بوتا۔ حالانکہ حدیث توکا ہستیں کہ غائب دعا غائب حق قبول بی۔ دعائے درخواست بکن، وتی پتا چی دعائے درخواست بکن، ماتا چی دعائے درخواست بکن، وتی استادا چی دعائے درخواست بکن، وتی مستری براتا چی دعائے درخواست بکن۔ اور تو ای عید ذریعہ مارا ای پیغام ہی ہم رسگائیں کہ ما صلہ رحمی بکنیں، یکی دومی کے نزدیک بکنیں۔ اور دگہ یک چیز ایشیں کہ مثلاً اسلام توکا یہ حکم ہے، یک صدقہ فطری مئے سرا واجب کنگ بوتا۔ چہ ٹیما واجب ہے؟ عید بامے دیگا گوں۔ یعنی صدقہ فطر مردم سرا واجب بی، عید روچا کہ باما دا صدقہ فطر سرا واجب ہے۔ لہذا مردم عیدگاہ عید نماز روگا چہ پیسر پیسر وتی صدقہ فطر ادا بکن۔ ہاں، اگاں یک مردمی وتی صدقہ فطرہ رمضان مبارک ماہ دیگ بلوٹی داتی کن، بلے آ ٹیما واجب نہ۔ گندے یک مردم سرا زکات فرض بی، سال پورا بی زکات فرض ہیں، پیسرا فرض نہ۔ بلے سال پورا بوگا پیسر یک کرا نصاب کچا مالا، وتی مالانی زکات اگاں دیاں بکن، داتی کن۔ ہمیں وڑا صدقہ فطر عید نماز بامے دیگا گوں مردم سرا واجب بی صدقہ فطر۔ بلے اگاں یک مردم رمضان دنتی داتی کن، ہما مردم کہ صاحب نصاب ہیں، رب ذوالجلال مال داتا، آ وتی مال توکا وڑا آئی جندے سرا ہم لازم ہے اور آئی سرا لازم ہے کہ وتی نابالغیں چکانی ہم صدقہ فطرہ بدا۔ ہاں، یک صاحب نصاب نہیں، مال نہیں، آئی سرا صدقہ فطر واجب نہیں۔ لہذا ہمان سرا واجب ہے، آ وتی صدقہ فطرہ کیا بدیا؟ ہما مردم بدنتے کہ آئی سرا صدقہ فطر واجب نہیں، آئی ادائے بکنا۔ نو ادا مارا چی درس دیگ بوگا؟ عید ءِ روچا بامے دیگا چہ رند وتی صدقہ فطرہ ادا بکن، نو عیدگاہ برو۔ ادا مارا اے درس دیگ بوگا ہیں کہ ما شما دومی مسلمان واسطہ غمخواری بکنیں۔ اگاں یکے تنگیں، آئی مالی کمک بکنیں، رب ذوالجلال بلوٹتیں، اللہ طاقت است۔ گدے مرچی آ تئی محتاجیں، تئی دست برزادے تو آئی دیگا ہے، آئی دست جلاد زروکیں۔ اللہ اے طاقت است کہ ترا زروک بکا، آئی دیوک بکا۔ دور مارا روگے ضرورت نہیں۔ ہر یک کہ 50، 60 سال، 40 سال، 30 سال عمر رستا، وتی زندگی توکا ایں تجربہ بوتا کہ چونیں سیریں مردم بوتگاں رب ذوالجلال، آ چطور رب ذوالجلال غریب کتگاں۔ قرآن مجید توکا اصول رب ذوالجلال بیان فرمائتا کہ تلک الایام نداولها بین الناس، اے روچاں ما مردمان درمیان ترینے۔ اگاں یکی ہما امیری دا، ایوں آزمائشے، اگاں صحیح استعمال کا، امارت آئی توکا پشت کپی، غلط استعمال کا، آئی قدرہ نہ کا، زکات نہ داں، دومیگا نقصان دیگ رندائیں، وتی مال غرور توکا ہیں، تو رب ذوالجلال لٹا آواز نے، لازم رب ذوالجلال ایشا پلٹینی، تلک الایام نداولها بین الناس۔ حدیث توکا ہستیں کہ واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اگاں یک مردمے چورائے سرا وتی دستا ایر بموشی، آئی دستے چیرا ہمیچو کہ پٹ، آئی دستے چیرا کہ رب ذوالجلال آئی ہمیچو ثواب دا، ہمیچو گناہ رب ذوالجلال آئی معاف فرمائنی۔ چچکیں بلائیں سعادتے۔ لہذا ما اے فکرا بکنیں، اے خیال بکنیں، وتی عید پیغام بسمجھ، ہمیں وڑا عمل بکنے، وتی عیدا بگوازینے، رب ذوالجلال مئے شمئے عیدا سعید جوڑ کاں۔ دعا بکنے کہ رب ذوالجلال مارا شمارا بلکہ تمام امت مسلمہ قرآن و حدیث سرا عمل کنگے توفیق عطا بفرمائنے اور اللہ تعالی مئے شمئے روچگاں، عباداتاں، تلاوتاں، ذکر و اذکاراں، تراویاں وتی بارگاہ قبول و منظور بفرمائنے اور ای عیدا رب ذوالجلال مئے واسطہ باعث سعادت بکاں اور اللہ تعالی ای عیدگاہ کہ ما پاد کائیں رویں مئے گناہانی بخشے اعلان بکاں۔ اور عید نماز وانگے طریقہ شموشی سال سرا یرندے کہتے ہیں، کسترے مردم بلکہ نزاننتے۔ درستاں چہ پیسر اشیں کہ عید نماز واسطہ پاد کائے نیت ضروری ہیں۔ البتہ نیت ضروری نہیں کہ تو زبان سرا بگوش کہ من نیت کتا دو رکعت نماز عید ای امام پشتا، نہ۔ دلے توکا تو ارادہ کو کہ دو رکعت نماز ما عید وانگا ای امام پشتا، ہمچو کافی ہیں۔ ہاں، یکی زبان سرا ای الفاظ استعمال کاں، استعمال کتے کاں پرواہ نیست۔ نیتا چی بعد امام اللہ اکبر کاں، دستا گوشا بارت و بندی۔ مقتدی ہم شما درو اللہ اکبر بکنے، دستا گوشا ببرے ببندے، ثنا بوانے سبحانک اللہم۔ سبحانک اللہم بوانے، بلے اعوذ باللہ، بسم اللہ، مقتدیاں وانگی نہیں۔ پرچا کہ اعوذ باللہ، بسم اللہ قرات واسطہ وانگ بی۔ ثنا کہ مکمل کو، پدا امام اللہ اکبر کاں، دستا گوشا با یلہ داں۔ شما ہوں انچو بکنے، اللہ اکبر بکنے، دستا گوشا برے الف بدیے۔ سے رندا انچو کاں، سیمی تکبیر اللہ اکبر کاں، دستا گوشا با امام بندی۔ شما ہوں اللہ اکبر بکنے، دستا گوشا برے بندتے۔ اور پدا امام قرات کا سورہ فاتحہ وانی، سورتا وانی، پدا رکوع رو، تاکہ اولی رکعت ہما عام نماز پیما مکمل بی۔ دومی رکعت واسطہ امام کے پاد کے ابتدا سورہ فاتحہ وانی، دگہ سورتی وانی، اشی وانگا چی رند، پدا اللہ اکبر کاں، دستا گوشا بارت و یلہ داں۔ شما ہم درو اللہ اکبر بکنے، دستا گوشا برے یلہ بدیے۔ سے تکبیر ہمیں وڑا بی۔ چارمی تکبیر امام اللہ اکبر کاں، دستا گوشا نہ با، انچو رکوع رو۔ شما ہم دستا گوشا مبرے، اللہ اکبر بکنے، رکوع بروے۔ باقی نماز عام نمازانی طریقہ ہیں، تحیات ہیں، مثلاً رکوع بی، سجدہ بی، جلسہ بی، قومہ بی، تحیات، درود، دعا، پدا امام سلام چکرینے، دعا مکمل بی، نماز مکمل بی، اشیا چی رند پدا خطبہ ہیں، دو خطبہ وانگ بی، دوئیں خطبہ آنی گوشدارگ پدا واجب ہیں۔ نماز واسطہ صفا بند، ٹیم پورا ہیں۔